السلام علیکم، میں تہاݙا اپݨا اسامہ ملک، ساݙے پئے ساݙے یوٹیوب چینل جگہ دا منڈا تے جنہاں جنہاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی مارو سبسکرائب کریں۔ مزیدار نویں انٹرسٹنگ ویڈیو شروع۔ ٹائم تھیندا پئے، کیا وار ہے اڄ؟ منگل۔ منگل دی ݙیہاڑ ہے، ٹائم تھیندا پئے 4 وڄے دا، ویندے پئے ہیں یونیورسٹی۔ آخری ݙیہاڑ ہے، یاراں دوستاں کوں ملوں، انشاءاللہ ولا راتیں گھر لڳے ویسوں۔ ٹائم تھیندا پئے 3 وڄ کے 41 منٹ دا۔ اساں تیاری شیاری کر کے آئے ہیں یونیورسٹی، ونڄ کے یاراں دوستاں کوں مل آسوں۔ یاراں دوستاں دے حالے ادھاں دے کہیں دا وائیوا تھیندا پئے، کہیں دا پیپر تھیندا پئے۔ اس ٹائم ساݙے نال صرف ݙو یار ہی موجود ہن پئے تے ݙو ساݙے سینئر کھڑے ہن۔ اڄ اے وی سارے گھر ویندے پئن تے اساں وی انشاءاللہ گھر ویسوں۔ اڄ یونیورسٹی دے وچ بہت زیادہ رش ہے پیا، کیونکہ آخری پیپر ہے تے اوویں کلاساں دے وچ تاں ٻال چھٹیاں کر سڳدے ہن، لیکن پیپر دے وچ چھٹی کسے حال دے وچ وی نہیں کر سڳدے۔ جیڑھے پاسے وی نظر ونڄے رش ہی رش ہے پیا۔ اچھا جی، اس توں بعد اساں آئے ہیں کیفے دے وچ، کیونکہ اساں حالے توڑی ناشتہ کونے کیتا تے ٹائم کتنا دا تھیندا پئے؟ 4 وڄ کے 11 منٹ تھیندے پئن ٹائم۔ تے بکھ لڳی ودی، اساں آکھیا کیوں نہ ناشتہ کر گھنوں۔ میں اپݨے واسطے چکن سینڈوچ، زینب اپݨے واسطے چیز رول منگا گھدن تے وانیہ دے حالے فرائز آندے پئن۔ تے نال کولڈ ڈرنک وی ہے، اگر تساں ناشتہ کرݨے تاں آؤ ساتھ بسم اللہ کٹھے کر گھندے، نہیں تاں اساں کلھے کلھے کریندے پئے ہیں۔ ساݙی یونیورسٹی دے وچ اڄ کلوزنگ ہئی پئی تے اے جیڑھے کرسیاں کٹھیاں کریندے پئے نا، اے کیفے دے وچ ساریاں سیٹ کرنیاں ہن، کیونکہ اتھاں رمضان دے وچ افطاری دا اہتمام ہوسی، اس وجہ توں سارے کرسیاں گھن کے آندے پئن تے ٻالاں کوں سارا کوں اٹھا چھوڑے نے، لائٹاں شائٹاں بند کر چھوڑے نے کہ اٹھو، اساں کیفے اڄ خالی کر کے ݙیوݨے واپس۔ اچھا، یونیورسٹی نکلے ہیں، سدھا آئے ہیں کمل ہوراں کولوں، مطلب انہاں دے دفتر، کیونکہ اڄ تاں کنٹینٹ کونے، میں آکھیا یار انہاں کوں ملے ونڄوں، گھر ویندے پئے ہیں تے تھوڑا جیہا ولاگ وی بݨ ویسی۔ انہاں کول لائٹ شائٹ تاں ہے کائنا، لیکن ساݙے موبائل جیڑھی لائٹ جتنے نظر آسن اتنے اساں تہاکوں ݙکھا رہے ہیں۔ السلام علیکم بھائی جان، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ شکر ہے اللہ کا۔ بھائی جان ساندھی صاحب اڄ چٹا سوٹ پا کے کھڑے تے بکھدا کھڑے۔ کمنٹ کر کے ݙسݨا بھئی کیویں لڳدا پئے۔ اچھا جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، گھروں آیا ہے کوئی؟ جی، جی۔ چلھا کھٹ کے آیا ہے، ساکوں ذرا نہیں ملݨا تساں؟ نہیں، نہیں، بس تساں پروگرام ہی کوئی نہیں کیتا۔ مرضی ہے تہاݙی، کیا حال ہے بھائی جان؟ کیا کروں؟ ٹھیک ہو؟ پروگرام ٹھیک ہے۔ اے بھائی جان ہوݨی ساݙے علاقے دے ہن پئے، ݙسݨا کیڑھا کیڑھا بندہ انہاں کوں ڄاݨدے، جیڑھے ساݙے علاقے دے وچوں ݙیہدا پئے۔ کیا دا پیا میں؟ جیڑھا چٹھی بھیجݨی ہووے، بھیج سڳدا ہے۔ اے کاسے دے؟ میں کہا تساں کوئی پروگرام ہی نہیں کیتا۔ استاد، پروگرام ہݨ اے ویڈیو ہی ݙیہدے پئے نا۔ جنہاں جنہاں کراوݨی ہے، کرݨا ہے پروگرام، جنہاں دی واری ہے پئی۔ ہݨ تیکوں میں زبردستی تیری ڳچی تے نوں رکھ کے تے نہ آکھ سڳدا نا بھئی توں کر۔ یار، توں نوں نہ رکھنا، ہݨ میں کیسے ماں بہن کو گالی دوں یار، فیملی دیکھتی ہے یار۔ میں کچھ کر نہیں سکتا، ان کی اماں بہن پہ آ جاؤں گا میں۔ اماں بہن پہ آ جاؤں گا۔ کیا کروں ہݨ؟ لیکن انہاں کوں اے وی پتہ ہے، میری کم کردے پتہ لڳدا ہے۔ لیکن وت وی یار اے کم کر کر کے تے یار ترٹی نہ تے پئے۔ چلو ہفتے دی ہک چھٹی ہوندی، 15 ݙینہاں بعد بندہ لڳا ہی ویندا، 10 ݙینہاں بعد، 4 ݙینہاں بعد۔ انہاں توں چھٹی توں رہا سٹے، بندے دی صحیح نکل نوں رہ ڳئی۔ ہݨ چار سو او پتہ کیا دے، اے کملا تے ساندھی ٹائم تے نہیں آندے، اس وجہ سے پروگرام نہ کریندے۔ کیڑھا کتا دا پوترا پیا جیڑھا ٹائم تے نہ آندے۔ یار، چل تیݙی تاں منیندے ہیں، لیکن ساندھی تیکوں پتہ ہے، ہک دعوت تے آندے ولا ترے چکا ݙیندے۔ ساندھی صاحب، غلط آہدا پیاں؟ میں سب پتہ مزدور بندے ہیں، دیہاڑی مزدوری کرݨ والے ہیں، ٹائم ہی نہیں ملدا۔ چاہ وی آ ڳئے نے۔ چاہ والا بندہ چاہیے یا میرے کوں لڳدا پئے۔ او خان کتھے؟ بندے ڈیلی نواں بندہ آندے۔ خان کوں ساݙی یار، خان کوں اساں ملݨا ہوندے، خان واسطے تاں آنے۔ یاسر خان۔ ہاں جی۔ کدھر ہے؟ ہاں، یہ خالی ہے، یہ پڑا ہے۔ چاہ پینے آؤ بھائی جان۔ وہ بھی آ جائے گا۔ کٹھے پی گھندے، نہیں تاں اساں کلھے کلھے پیندے پئے ہیں۔ پیوݨے تساں؟ نہ، چاہ اساں نہیں پیندے۔ ہاں۔ تو ساݙا ایک چھوٹا جیہا میسج ہے، بغیر کیمرے دے ساݙا بݨا کے انہاں کوں ݙے ݙیوے تھوڑا جیہا۔ نہیں تو کیمرے دے وچ ݙس۔ نہیں، کیمرے دے نہیں ݙسا سڳدے۔ اچھا۔ بندے گھر وچ ٻہہ کے ݙیہدن ولا ساݙیاں ڳالھیں اوہو جیہاں ہوسن۔ ہاں، ٹھیک، چلو، اوویں بݨا گھندے ہیں۔ آف کیمرہ ڳالھیں گھن کے ونڄے، انہاں تک پہنچا ݙیوے ساݙیاں۔ ٹھیک ہو ڳیا۔ اڄ دا ولاگ کریندے پئے تھے اینڈ۔ اگر ساݙا ولاگ چنڳا لڳا ہووے، ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو۔ اڄ میں جݙݨ دا ولاگ بݨاوݨ شروع کیتا، میݙا سب توں چھوٹا ولاگ بݨدا پئے، کیونکہ اڄ منگل دی ݙیہاڑ ہئی، اڄ کوئی پیپر کونہی، اڄ ڳئے کتھائیں کونہی۔ 4 وڄے اٹھے ہیں، ہݨ ٹائم تھیندا پئے تقریباً 6 دا۔ 2 گھنٹے دے وچ کیا ہی ولاگ بݨنے، تہاکوں پتہ ہے۔ لیکن چھٹی نہ سے کر سڳدے، جتنا وی بݨ ڳیا، جتنا چنڳا بݨے، گندا بݨے، جیسے وی بݨے۔ بھلا ڳالھ ہے، پر لائک کیتی رکھو۔ لائک کیتی رکھے کرو یار، تہاݙی کش نہیں ویندی۔ پیکج تہاݙا اونویں ہوندا ہے، کیڑھا تساں کہیں کول منگ پن کے لویندے۔ 2 MB ساکوں ݙے ݙیسو تاں کوئی مشکل نہیں۔ ہاں، 3 سیکنڈ ویڈیو ݙیکھ گھدی کرو، سارا ویوز آ ویندے۔ ہاں۔ ٹوٹل۔ ساکوں ویوز نال غرض ہے، باقی تہاݙے سبسکرائب ساکوں چاہیدا ہے۔ 837 تھی ڳئے ہن، 1000 ہی تھوڑے جیہے رہ ڳئے ہن۔ انشاءاللہ 1000 جیڑھے سبسکرائبر تھیندا پئے، گرینڈ، گرینڈ، گرینڈ وݙی پارٹی ہوسی استاد۔ پارٹی کریسوں نال۔ دیگ پکسی دیگ۔ نال مجرا کریسوں۔ مجرا توں کریسیں؟ مجرا سارے کریسن، اللہ۔ سارے رل کے کریسوں بھائی جان۔ اے جیہے موقع تے کون جیڑھا نا اپݨے آپ ایویں ڳالھ ہے بھائی۔ او کریندا ہے۔ 1000 سبسکرائبر میری پہلی اچیومنٹ ہوسی اور میں اپݨی پہلی اچیومنٹ کوں ایجھاں سیلیبریٹ کرݨے۔ ہݨ وت انشاءاللہ جیڑھے میں وائرل تھی ویساں، وت لوگ میرے پرانے ویڈیو کڈھ کے ݙیکھسن، استاد اے آکھسن، اے پہلے سبسکرائبر جتنا خرچہ کیتا سی، او کہیں غریب کوں ݙیون ہا چا، توں تاں بھلا تھی ونڄے ہا۔ بھائی جان، غریب کوں وی ݙیسوں، لیکن اپݨی سیلیبریشن وی کرݨی۔ اللہ تعالیٰ آہدے، اگر میں تہاکوں ݙتا ہے، تہاݙی شکل و صورت تہاکوں ظاہر تھیوݨا چاہیے۔ کیوں استاد؟ ایویں ہے۔ پتہ لڳے بھئی اللہ تئیں بندے کوں ݙتا ہے۔ تے باقی ولاگ اینڈ کریندے پئے ہیں۔ اپݨا بہت سارا خیال رکھو، اپݨے واسطے نہ سہی، اپݨی فیملی واسطے اپݨا خیال رکھا کرو، کیونکہ تساں انہاں دے قیمتی سرمایہ ہیوے۔ اللہ حافظ۔ اللہ حافظ۔